بعد گرگ بچه بزرگ جنگلاپو رو میخوره. بزرگ جنگلاپو میگه که بچه کش نیست. بعد بزرگ جنگلاپو یک گلنوگینه میگیره و به سر گرگ میره و بیا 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 بیا. سردارم، کمیسر اونال در اطراف موزه بیزانس در کامراها افتیده است. نوارش را با کامپیوتر شما روان کردم. کشوده بید. تمام تو میتونی روی رحمت. اونال منافق است که التماس نرب امک پلیس. دیگرش رو من حل میکنم. کنی بینیم از درستی در خونه هستی؟ لبه زهرا، چی شد جانم؟ در کجا هستی تو؟ در کجا باشم زهرا؟ در خانه هم. در خانه هستی؟ این شب تو کاری نداشتی مگر؟ کدام کار زهرا؟ دراز کشیده خوابم. ای گوش کن، حاضر زمانی با تلفن گپ زدن است مگر؟ ای اون کمی این سنگ مهم است. چی شد؟ یک بار مهم شد؟ پگاه برآمد داریم کو؟ در صحنه باید با قوت باشیم. برای همین خواب کردم. در تئاتر مشق کردن بسیار مهم است. من همیشه تئاتر رو مهم میشمارم. پگاه وا میخوریم عشقم. میلش خیر، شب بخیر. تو باز دیدی عشقم؟ با تو میگویم پروا نکن. این کار رو همیشه حل میکنم. آرام باش. امشب زیاد چی کار داشته باشد عجبو؟ یا اینکه باز مرا فریب داد. فریب داده باشد، فریب نداده باشد، فریب داده باشد، فریب نداده باشد. نه من خیلی آرام نمیشوم. باید رفته ببینم که راستی خواب است یا نه. سلام علیکم دوستانی عزیز. اگر شما و یگان یار و برادر شما خواهش گذشتن گرنس قزاقستان را داشته باشد، پس به شرکت بایرناک ما که سالهای دراز کار و فعالیت میکنند زنگ زنید. و اگر شما مشکلی با حجت دارین، آنها شما را از خانه تان آمده میگیرند و به خواست الله در راه یگان مشکلی با شما دچار نمیشوند. ماشین های زمانوی دارای وای فای بی پول. و اگر شما از نام کانال تاجیکس پروداکشن زنگ زنید، باز با شما اسکریپت که کلام میکنند. رقم ها در روی اکرانتان و در تگ ویدیو. از درگاه الهی با شما سفری به خطر را خواهانم. چی خیلی شوخ دختر. انا گرفتم. پیشتر گوریز کتکلاز. دررررد شکلت و کلچقن. از موزه گردنبندی بیزانس را دزدیدند. کسی با اونجا نزدیک است زود با اونجا رود. لبن با جای حاجیسه نزدیک حاجی میرسم. نال کردم بند رو افتاندم. من تو رو کاری کردن میدانی چی کار میکنم؟
با شما روم امک پلیس در ماشین زیق میشوم. التماس. دخترم بیرون بسیار خنک است. خنک خورده بیمار میشوی. تو اینجا با این لختک بازی کن. من کمتر کار دارم درم میآیم. میل است دختر جانم؟ میلش امک پلیس. من تو را خونه شیرینه که من خیلی جانی من. بچه ها همه لبن تکوش کنی. همه کسا پنج شوین خاموش باشه که پرنده نپره. شدی چه از پسی ما بیا. من گفتم که امک پلیس نمیگوید، لیکن تو مرا گوش نکردی. برای همین خاموش باش، گپ نزن تو. سردارم، از کامرای مشاهدوی دیدن کردیم. دزدان نقاب داشتند. اونال بود؟ نمیدونم سردارم، نقاب داشتند. خیر فهمیدم که نقاب داشتن. غیر از نقاب یکون چیز دیگر نبود. هم مردک اونال بود یا نه؟ میگم اونال بود، جواب نمیدادی. چیزی نموده بود که دستگیر می شدیم. این دزدی ما رو ببینه. این کودک کی باشد؟ تو کی هستی؟ انا این چیزتو نفتیدم امک جان. خدایا گردنبند رو افتاندی؟ از کجا میدونم؟ در جیبم بود. رحمتی کلان. رحمت دختر جانم، تو بر این دخترچه میده را در این نصف شب در کوچه ماندن ممکن نیست. مادر در کجاست؟ نمیدونم، مرا امک پلیس نگهبین میکند. امک پلیس؟ بابا حالا هم دو آدم نقابدار میگن. دو آدم نقابدار. اگر اونال بدبخت اینجا باشد گردنبند رو ممکن دزدیده باشد. خوبو اونال گردنبند بیزنس رو چیکار میکرده باشد؟ اما درباره دو آدم نقابدار گپ رفته ایستاده است. اگر یکی اونال باشد عجب بادویمش کیست؟ اینجا در تگ دیگه کلان دیگچه ای است. از راه لیوین یک طرف پیست. سومان کجا شد سومان؟ شما در اینجا کودک رو ندیدید؟ ندیدید. سومان شما چرا نقاب کشیده اید؟ ما بازی کرده ایستاده ایم، برای همین نقاب پوشیده. خیلی بازی؟ وای بازی امکای نقابداری که گردنبند رو میافتونند. گردنبند رو میافتونند. اوف اونال چه دلت میشد که با این دخترچه میدچه شیرین دروغ بگویی. بی عقلین خلقی باشد درستش رو خودت بگو. رفتیم. ما هم با شما بازی کنیم امک جان؟ شما نه، یعنی خطرناک میشود در این وقت شب. تو چی نام داری؟ نامی من سومن است امک نقابدار. سومن جانم ما با این امک نقابدارت کاری زیاد داریم. تو را به نزد مادرت بریم میشود؟ یه اونال یا خدایا کودک گم شده است. به این هم باید ما با پلیس زنگ زنیم. تو دیوونه هستی؟ چه خیلی پلیس دستگیرمان میکنن. اما من گم نشدم امک جان. سومان صدای لیوین نیست مگه؟ خدا لعنتش کند خودش. سومان رفتم شیرینکم امک پلیس ما رو میکوبد. وای امک پلیسی میگفته کودک لیوین بود از خیر جانم. بین امک پلیس تو را جستجو دارد. زود تو به نزد وی برو. با دقت باش. تو اول خودت با دقت باش. حاضر است. آبا چقدر کودک شیرین.
ما با زهرا خانه‌دار شده انا همین خیل کودکان بسیار کلان میکنیم. چه گفتم؟ تو دیوانه هستی. زهرا با تو خانه‌دار نمیشود. اگر شود هم از تو کودک نمیکنه. تو چه گپ زده ایستادی؟ از راستی دلم رو میشکنی. چرا نمیکردی؟ خودت فکر کن. از تو و زهرا کلت کلاس های زیاد به دنیا می آید. همه دیوارها پر از کلت کلاس میشه. یا خدایا بسیار شوخ هستی. دلم رو شکستی. و نه از راستی دلم رو شکستی. به خدا این را دیده دانسته کردم. خدا تو رو لعنت نکند. این دختر لوین باشد. دختر لوین؟ دیوانه هستی تو. لوین اویله‌دار نیست. از کجا دختر دارد؟ شاید مادرش این دختر را در نزد امنیت پرداخته است. این باشد او را صاحب کار ایستاده است. آبا پس به خدا حلالت باد لوین. پیش درو. رفتیم به خدا کار خوب. در آنجا با امک‌های نقابدار صحبت داشتم. امک پلیس. چی؟ تو با امک‌های نقابدار صحبت کردی؟ کن اینجا بیا. چخیل رومیو لعنتی، چخیل رومیو کنعان دیوونه، کنعان با شمشیر چوبینه، با شمشیر حقیقی فریب داده را پرب میکنم. فهمیدی؟ انخیل پرب میکنم. که بو؟ زیاد در رو کشو. یانگای زوروه. خدایا چیکار کنم؟ الو برادر؟ لبای زهرا در پشت در است. چی؟ در حمام است میگویم زود بیا. اوف تمام خاموش کن خاموش. اوف زهرا به خانه آمده سنال. من باید زود به خانه روم. نه آشنا، یعنی به فکرم این حالت رو از طرف خوبش نگاه کنیم. پلیس ها دستگیر نکرده، گردنبند رو دزدی کرده. اگر از طرف بدش نگاه کنیم زهرا انیخ تو رو ترک میکند، یعنی با این جان دختر از تو خلاص میشود. تو چی ها میگویی ها؟ او ینگه من هایلو بسته هستی ها؟ ینگه فراموش نکنی خونه ما هم هسته. زیاد در کجاست؟ ینگه جان چیکار میکنی؟ آروم باش. شفقت گم شو از رو هم. زیاد در کجاست؟ زیا بالا پیش رو تا سرش کشید از جانی من. ینگه جان چیکار میکنی تو؟ در کجاست زیا؟ ینگه خطا به دست بگی؟ با من گفت در خونه خوب بستم. خوب یک طرفی صد در خونه نیست. ینگه جان تو کمی آروم شو. برادرم در همین جاست. در دوش است. آزمی براید. در دوش است؟ بله یک دو لینچه کمور آورد دوش در اومد. کی در آمد و کی می براید؟ با فکرم هفته گذشته در آمده بود. نصیب باشد ماه دیگه می براید. ما یک جو میدونم ینگه کی می براید. سفستانه گوش شفقت. ینگه گوش کن. تو حاضر خانه رو. وقتی که برادرم برآمد من تو رو خبر میکنم. میشود؟ تو در اینجا شین، من هم منتظر میشوم. شمشیر رو به من ده. دختر شمشیر عروسی به او بوز نکن. باجا به خانه نرو. زهرا کیها خانه رو کفته است. این عاشقی رو فراموش کن. اونال دهانی بدت را ببند. کلاس برای تو مگر دختر یافت نمی شود؟ تو در شبهای استانبول از همه زیادتر دختر باز نیستی مگر؟ اونال است برای خدا کمی خاموش باش. مسخره میکنی ها؟ البته شاگردم رو مسخره میکنم. خاموش شو. اگر زهرا مرا ترک کند محو میشم. تو چی ها میگویی؟ کافیسته دوش گرفتن اینقدر دوام میکند؟ به خدا منم حیرانم. بعضا 3-4 ساعت نمیبروید. کمی کم 5 ساعت آبوزی میکنه. نمیدونم اما از دستی برادری حیوان هر مومن 500 سوم پول سوئد میسپارم. بیهودگویی نکن شفقت. گپی مو بیهودگویی ایوخی. اگر دردش نباشه چی؟ از کجا فهمم که تو به من دروغ نمیگویی؟
чикор мекунӣ янга? Тез аз илтимос ором бош. Ман чаро дурӯғ мегуфтам? Аз барои худо ман то ба ҳамин рӯз туро дурӯғ гуфта мегум бур. ту мард нестӣ магар? ҳаматон як хел ҳастед. янга, ту чӣ девона шидӣ магар? Мисли қотилҳо бо либоси сурх пӯшида омада инҷа зӯрӣ мекунӣ? Биё ана калама мемонам инҷа бур. Биё. агар дар душ бошад ҷавоб медиҳад. янгаҷон, аз барои худо ором шав. Дар ҷоят биши гум шаве. як тараф исто. зиё, ту дар дарун ҳастӣ? янга, биши ҳози луч мебурӯя бо натарси. ай худо, бо тарси зӯр намекашӣ? чӣ мекунад? гум шидӣ ту? ту чиҳо гуфта истодаи Шавкат? ман кӯдак ҳастам ки ту маро фиреб медиҳӣ? ранги кӯдакӣ. Мумкин дар гӯшаш наушник монда, овози туро намешунавад. Шавкат. янга. зия дар куҷост? янга, уна. زهرا؟ زیو این خیل نکن عشقم، به من باور نمیکنی. این خیل نمیشد. آخر باید تو به من باور کنی. همین خیل نی؟ عذر میپرسم عشقم. اگر به من باور نکنی این مناسبتمون چه خیر میشود؟ آخر مناسبتمون سالم نمیماند. از این خاطر باور کن. عشقم همیشه به من دروغ میگفتی. برای همین تو هم بیفهم تو رو باور کردن دشوار است. اما دیگر دروغ نیست، تمام شد. صحیفه نو کشادم، گفته ایستادم. فهمیدی؟ اکنون دیگر دروغ نیست، تمام شد. میفهمی؟ فهمیدم. خوب این خیل باشد پگاه صبح به سری تو می آیم رمیا جان. البته جولیت من. خوب شد که هیچ چیز رو نفهمیده زهرا را گسیل کردیم. آفرین به تو کلتکیلس برادری من. چخیل دختر رو فریب دادی؟ من یک چیز رو نفهمیدم. تو به همون چخیل در اومدی؟ شوکت التماس یک چای دم کن بیار نوشیم، هوا خنک است. کیلس تو به همه سوراخی در اومده میتوانی که. آفرین. باگا پی مسافت ریش سفید کردیم. این حال مرابین حال رنگی حالی سگ. این تئاترای کجا پیدا شد؟ درست گفتی. باید در حال راهی حل این بابای ریش سفید رو که در خوابمون میدراید یابیم. هم در خوابمون مورا میزنه، هم در بیداریمون مورا میزنه. همین کارتا اگر این پیشمون برویا کو زدنش میکنم خرا داگرود قیل نمیزنه. فهمیدی؟ او اومد. بچه کی اومد؟ انا اون. کراتیسی حقیقی آمد. بروسلی حقیقی منم. در حال گریختن لازم. یک اونجا نمیگریزم شرف. این کور ناموسشید. کلا پوست میزنیم اگه فهمیدی بس. مرا گوش کو. یادم پیره یا؟ پیره. خودش تاقه و تنها یا؟ تنها. خیلی باشد میبرداریم باشد. میکنیم. کجا بیا موسا؟ شرف. لبه. یکو مش زدیمش نزدیمش. برادر من کسی رو ندیدم کی زنم. شرف یک بار دیگه هم مسافر در پیش من بروید دهن پیشه میشکنم. با تو یک چیز گویم. این آدمی که ما رو میزند اگر کسل دیل شده نمورد ما او رو زدن نمیتوانیم. از اونها حتما قصص هم رو میگیرم من. از اونها گفتی؟ بروسلی؟ بله. جکی چان؟ بله. کنفو پاندا؟ کنفو تورا. کنفو تورا. از کنفو یک چنگال خوردی کو. یکم کسا زنگ زند اومده مرا برد که ما از اینجا رفتن نمیتوانیم نباشد تا سهره در همینجا گریه کرده بشینیم. بیا بر وقتترین را برده سپاریم وگرنه بران دیوانه می شود. گردنبند رو چرا اینقدر زیاد میخواست است؟ تشویش شدم. برده آن رو به یگان نفر نشان میدهم. با تو چی؟ با تو چی؟ چرا تشویش میشوی؟ بیا این رو برده سپاریم و تیزتر خلاص شویم. اوف خیر بیا رفتیم. باز این کی بود؟ ای وای زهرا آمد را پنهان شد. این نیت تو چی ها میگویی؟ خوش آمدی جانم. خوش باش جانم. بیا رویم که به تئاتر دیر نمانیم. آماده هستی؟ آمادم. منتظری تو بودم وگرنه میبرآمدم.
زیو این گردنبند رو برای کی گرفتی؟ یا این که بله برای تو گرفتم، خواستم سورپریز کنم، اما البته که تو این رو در اینجا دیدی و همه سورپریز برباد رفت. مردی سورپریز کنی من میبندی؟ البته جانم. پیشم رو کشایم؟ استا موی هایت رو جمع کن، این رو بندم. مالش نه کارمون بچه، این برای تو، برای شاه دخترها زیبنده است عشقم. بسیار زیبید میخیلی؟ بله بسیار زیبید عشقم. این گردنبند شاه دخترها است؟ رویش رو پوشون تا که برف نرسد به من نمیکشم دیگر. بسیار خوب، تشکر زیاد حیاتم. چیزی نیست جان. این گردنبند را گرفتن لازم. رفتیم. بیا رویم که دیر میمونیم. رفتیم. مایلش تو رفته با ماشین شین، من سونکم رو گرفتم میآیم. مایلش تا اوف، این چه کاری کرده هم بود. ای خزنده بیعقل، چه خیلی این کار بیعقلانه رو کردی ها؟ چی کار کردم من؟ چی کار کردم؟ آخر گردنبند بیزنس رو تو چه خیلی به زورا هدیه میدی؟ دیوانه ای تو؟ من هدیه کردم اونا؟ عجب هدیه کردم ها؟ تو وقتی که به درون رفتی چرا گردنبند رو اینجا گذاشتی ها؟ اوف، آرام باش، تمام، یگان خیر کرده میگیری. لبای بران. گردنبند رو دزدیدید، چرا با من نآوردی؟ میاره مشکلی برامن. چه مشکلی؟ تو با من بازی نکن، مرا گوش کن، کلتکیل است. این مراتب نمیبخشم، دوست داشتت رو میکشم. مایلش میاریم، او را میاریم. چی شد؟ چه خیلی چی شد؟ بران زنگ زد میگوید گردنبند کجاست. یگان کار کرده حل میکنیم. اوف، گردنبند رو میگیریم، من جزدانم رو گرفته میآیم. جناب، شاید پای بردند که گردنبند یکی از پارچه‌های خریطه است، برای همین نآوردند. فکر نمی کنم، خریطه را یافتنشان غیر امکان است. به این هم اگر می یافتند کلتکیل است، دوست داشته‌اش رو به خطر نمی گذاشت. از زهرا گردنبند رو چخیل میگیریم؟ کار را ببین، از دختری دوست داشتم گردنبند میدوزدم. جانم؟ میگویم بابایم نیست، هفته آینده خانه‌دار میشویم. البته خانه‌دار میشویم. زیاد مثل که خوشت نآمد. نه، خوشم آمد و چیز بسیار بر وقت نیست، مگر هفته پیش آمد. چرا بر وقت بوده سیوتم؟ بین همون مدگی نمیبینیم، پینهانی خانه‌دار میشویم، تنها روزش رو معین کردن لازم. باز کارهای تو رو یک طرفه کردنمون در کار. تو پرتفتی هم خیلی نیزی؟ البته جانم پرتفتم، علاقه ندارم. با آغوشی بابایم ابیرش را دهیم، بعد توی کلان را در آنجا میکنیم، دیگر پینها نمیموند. البته میکنیم. بین آیله‌های رومیو و ژولیت دعوای خونین موجود است. این از زمان آغاز یافت که رومیوها و ژولیت‌ها عاشق شدند، اما در صدی راهی عشق یگان مانع ایستادن نمیتواند. رومیوها بدون ژولیت‌ها زندگی کردن نمیتوانند. رومیو چی شده است که دلم تپ میزند؟ میسته که قلبم در قفس سینه‌ام نمیایستد. دل من هم از خرسندی تپش میزند. حوری که در خوابم در آمده بود مثل که در روبرویم حاضر میبراید. خودم را پاره کردم. اینجا نیستم من. اگر در خواب نباشم به دنیایم آمدی، شاه دختری که در آرزویش بودم. دلم را دیگرگون کرده این چهره دلربای تو. یک جای از چشمه عشق در یک وقت آب نوشیده. تو اینجا منتظر باش بچه.
در حیاتم پیشتر من شما را دیده بودم یا اینکه در دلم این عشق نو احیا شد؟ عشق تو هم در دل من جای شده است ای بیگانه. از این من بعد مقصد اساسی من با تو بودن است در حیات. اینقدر سراس من نشوید ای بیگانه. حالا نشناس شدیم در اینجا، در حال اینقدر صمیمی ما باشه ای بیگانه. اگر عشق را کشف نمی کردم، وقتی که شما را دیدم عشق را من کشف بکردم. زیباگیتان به دلم جای گرفت. دل من هم مثل رعد و برق تپش میزند. از دلم برای شما چشمه ها جاری شد. با بالهای نازک عشق پرواز کنیم، چون که دیگر یگان مانع ما را من کرده نمیتواند. در حال از اینجا میرویم خانم. پدرتون انتظاری ماست. ای باشه ایسته نگاه کن، چی گپ است؟ از کجا این سخنها را اضافه کردی ها؟ جناب رومیو به خود آید، وگرنه با این شمشیر هر دو گوشهایت را میبرم. ای من را گوش کن، میدانی محاضی ترا. تمام و حافظ تمام. خانم جولیتا میرویم. حال مطرح حالی است، حالی است. محافظ کی هستیم بگونه؟ این مگر؟ این نفر کنعان معبد آمون می باشد. بی عقل، نافهم، سرگپ، آدمی بی فراست. رومیو به شما نزدیک شده به مرگش می رسد. مگر این خیلی سخن بود در این صحنه؟ نمیدانم هر جا باشد بوده است. در برش آن جوان زیبا کی است؟ آن کس؟ او برادر ما کلتکیل است. او نیز از همین عائله است. پسر خرد جاندار است، بسیار خوب است. دلهایتان را به این آواره گردان نبندید، زیرا پدرتان به این ازدواج راضی نیست. کنی بگو بچه اینها کی هستند؟ دختران همان مردی که با شما دوای خونین دارند، جولیت کلانی و خوردی. باورم نمی آید مگر این دو زیبا صنمی حیاتی ما را نجات داده دختران دشمنان ما هستند؟ این خیلی باشد، دعوا را خاتمه میدهیم. تو خوردیش رو بگیر، من کلانش رو میگیرم. پدر شما به این کار راضی نمی شود و همچنین پدری آنها هم به شما دختر نمی دهد. نمی شود، ما نصف این راه را طی کردیم. بله، اکنون از این راه باز نمی گردیم. فرزندان دو عائله دشمن انا همین خیل با یکدیگر عاشق شدند. دعوای خونی به دعوای عشقی مبدل گشت، اما عشق قوت میبخشد، وقت زود میگذرد. مانعهای دشوار راهی آسان هم دارد. نفری که یافتن نمیخواهد جستنش بیهوده است. او رومیو. نفری که درد عشق را ندیده است مسخره میکند. در دل من عشقت روشنی است، روشنی ببخشد. ژولیت، عشقم. تو نه ژولیت خوردی، اپاد ژولیت کلانی آید. ژولیت، از تیرزه عشقم نورها می درخشد. کاشت بالیش می بودم که بالای من سرش را می گذاشت. تو یک نوری هستی که آسمان را روشنی می بخشی عزیزم. تو بالهای جنت هستی، جای تو بالای سرم هست. کاش که نامی تو رومیو نمی بود. تو نامت را دیگر کن، کسی دیگر شو. میدانی که بین ما دعوای خونینی است. اگر نامم هم دیگر باشد، بابای دیوانه تو را به من نمیدید. چی خون میگویی تو زیوه؟
بابایمро چرا اینجا آمیخته میکنی؟ نقشت رو خوب اجرا کن. پدرم مرا به تو نمیدهد چون که دعوای خونینی هست در بین عائله ما. اگر یکدیگر رو در آغوش گیریم دعوای خونی تمام میشه. اینجا بیا، یاد کردم تو را، دردانه ای من. ایستاد، تو چی کار کرده ایستاده ای؟ نمیشود. به من نزدیک نشو. جولیت ها و رومیو ها به وصلت نمیرسند. جولیت عزیزم، آسیا، تو چی کار کرده ایستاده ای؟ بیتر بیا من تماشا دارم. تو چی کار کرده ایستاده ای؟ عشقی که نسبتی تو دارم مرا از راز پیرون کرد. مثل بحرها، آبها، دریاها دور باشی از من. تو رو دیوانوار دوست میدارم. برای همین تو کارهایم را به معنی مشمار. التماس مرا ببخش، مرا آزرده نکن. در این تاریکی شب بیچاره‌وار به دری تو آمدم. جوانمردی تو مثل بحر و دریا است. عشق تو در دلم مثل دریاها است عزیزم. از درون مرا جیغ میزنند. خوش بیمان دوست داشتم. میآیم پدر جان، مرا فراموش نکن رومیو. عزیزم جولیت. رومیو چه خیل زیبایی چهره‌ات را فراموش کنم. اگر دلم مراد هم همیشه تو را به یاد میارد. دو جمله عاشقانه دیگر بگو رومیو. اگر عشق و عائله مرا حرمت کنی، مقصدت خانه‌داری باشد، نفری را روان میکنم. در کجا و ساعتی چند توی را جشن میگیری؟ آن زمان همه زینتم را به تو میبخشم. تا دم مرگ از پس تو میآیم. اگر تو راضی باشی جانم، پگاه به خواستگاری تو میآیم بانو. چی کار کرده ایستاده اید؟ شما رومیو هستید، من باشم جولیت، دوست داشته‌تان هستم. روحی من تنها با تو زنده است. پگاه ساعتی چند آیم؟ میدانید من چقدر خوشبختم. مادرم به اینجا میآیند. شب بخیر رومیو. شب بخیر رومیو. این عشق رو عاشق‌ها در دلشان افزایش دادند. دعواهای خونی با دعواهای عشقی مبدل گشته بود، اما پدرهایشان آدم‌های ظالم بودند. در آخر این عشق گریه می‌کردند. پدر، امشب به خواستگاری آن دخترها میرویم. گوش کن پسرم، در بین ما دعوای خونین است. من دعوایتان را پدر دخترها گفت. بفهم آخر. گوش کن پسرم، سراسیمه هرگز نشو. سراسیمگی عمل شیطان است. گفتم کو در بین ما دعوای خونین است. اخیس میرویم گوسفند، به خواستگاری دخترها میرویم. نتیجه هم ندهد پایمان عادت میکند. ای بر پدر نالد اثر شکسپیر. ای ما شکسپیرت را ما برای خوشبختی همان میگوییم. امشب به خواستگاری میرویم. آتش عشق در بین آنها افتید. تئاتر در لرزه در آمد. هر جا باشد بابای کنان معلمه بانو را میگیرد، اما پدر جولیت ها اجازت میدهد مگر به این. زود باش پدر، تیزتر دخترها را خواستگاری کن. همه پدرها وظیفه دارند فرزندانشان را خانه‌دار کنند. ما نادرست میکردیم. چی آخر این خیلی نبود؟ این گردن بند کشاده نمیشود مگر؟ یا خدایا، چی کار کرده ایستاده رومیو؟ در نزد پدرم مرا نقب، بعد میقبی. چه کار کنم عشقم؟ از راستی تو را یاد کردم. بیا کمی دیگر در آغوش گیرم. کل از گوش را بشی در جو. خودت را به دست گیر. گوش کنید پدر جولیتو مرا. همی بچه طرف دستی راستون بسو گیزاله هایده. طبق سنت پیغمبرمون جولیتاهای شما را برای ندشری نر خواستگاری میکنم. در بینمان دعوای خونین است. اگر شما را تا حال نکشتم، این از مهمان نوازی من است. شرف پدن علت بده میشه بازینه که زنده با زنده قرطه میکنم.
ин ба падари худаш дилш намесӯ шоша бача ака канон мардаки хуб айрозиша давои хунин ки бошад духтар додан нашояд. ромеоҳо бо ҷулетҳо якҷоя намешаванд. ҳозирман туро бо даъвоят. падар якай канон ай бая бача мардум нигоҳ дора дарҳол медиҳӣ ин духтарҳоро вагарна худам мегирам ман. мебинам ки гӯш намекунед. аз девонагӣ тамом медиҳам ин хел бошад. худованд зиндагии хушбахтона насибашон кунад. баъдан боз балояшонро ба сари мо наорад. амин ё раббил оламин. намешавад ин тӯй барпо намешавад ромео. ҷулети калони аз они ман аст. аз ман бошад аз ман мешавад. дардҳои сахте ки сахт аст сахттар ба охир мерасанд. барои ғолиб шудан марг лозим аст. вақти мурдани ту низ омадааст. ин муҳофиз чиҳо мегӯяд? ту ин хел нақш надошти ҳайвон? ин нақшро ки ба ту навишт? шекспир. рав аз сари роҳи ман. гум шав вагарна дар бари як мурда хоҳам гузошт туро. шавкат ту чӣ кор мекунӣ? лаънатӣ кам гап зан. ин саҳна барои ту қабрисон мешавад канъон. шавкат рав гум шав аз инҷо. бас кун девонагиро. гап назан канони девона. мекушам туро мегӯям ин су гузар. ромео хеле ромео ин канони девонае. ман намешиносам ин ҳайвона. ҳозир ҳам шамшера дар ҳайвон. ромео сартед бародар сартед пора пораш мекунам озиро ба ман бидед. ин ҳақиқӣ аст. бача бе нақш офариниси мухим. хомӯш бош. устод як савол дорам дарҳол пурсиданам лозим. ҳозир вақти суолпурсӣ аст магар? бин дар монеи як ҷиноят шарик шуда истодаем. вале бисёр таъҷилӣ аст устод. мепурсам устод одаме ки дар ҳаёташ ошиқ нашуда бошад мурданаш ҷоиз аст нест? ин савол аз ошиқ вобаста аст. яъне ҳар ҷо тағйир меёбад. фаҳмидӣ? агар мисли шавкат ошиқ бошӣ ҳеҷ гоҳ ошиқ нашавӣ хубтар аст. ба одамҳо зулм накун. дар охир чӣ аст ҳукмаш устод? дар охир ишқ муқаддастарин ҳиссиёт аст. нафаре ки дар дилаш ишқ набошад зинда нест, дар қатори мурдаҳост. агар инсонро дар дилаш ишқ набошад мурданаш ҷоиз нест. ҳиҷрӣ. худо аз шумо розӣ бошад. раҳмат. худо аз ту ҳам розӣ бод. ҳиҷрӣ. саломат бош. санамҷон, агар ту дар ҳақиқат ҳиҷриро дӯст бидорӣ, ман метавонам миёна рафт шавам. чӣ алоқа дорад зураҷон? бин ҷои шармаш нест. ҳиҷрӣ шогирди дӯстдоштаи ман аст. метавонам шуморо якҷо кунам. ман бо ӯ чӣ кор мекунам охир? селин дар куҷост? надидам ӯро. сири рухсати як моҳа гирифта ба назди волидонаш ба италия рафт. шумо маро ба касе монанд кардед, аммо он одаме ки шумо мегӯед нестам ман. санам? санам нестам. ман малика ҳастам. маро доимо ба он монанд мекунанд. санам, ту дили ҳиҷриро ёбам гуфта румол басти? мешавед хонум санам. ҷавоб намедиҳед. савол дода истодам хонум санам. ин қадар ҳиҷриро дӯст медоштаям? чӣ алоқае дорад? вай буд. барои рекламаи филм ин нави рӯймолро ба навор гирифтем. ҳамаш ҳамин. ман ҳам барои зиё рӯймол пӯшида будам. ин ишқ аст. инсонро девона мекунад. обо яъне ҳиҷриро ин қадар зиёд дӯст медорӣ? кадомишро мегӯя? ман фикр кардӣ ба як муаззин ошиқ мешавам магар? ман ҳам ба як домуло ошиқ шуда будам. боз ӯ домулое сохта буд. гарданбандат чӣ қадар зебо будааст зураҷон? аз куҷо харидӣ? раҳмат, нахаридам. дӯст доштаам ҳадия кард. гарданбанди шоҳдухтар будааст. бисёр романтикӣ.
خیل گردنبند رو گرفته نتوانستی. اکنون چیکار میکنیم؟ گرفته نتوانستم منال. چیکار میکنیم؟ شب به خانهشون رفته از گردن زهرا میدزدیم. یا خدایا، من به اون خانه نمیروم. چیکار نمیروی؟ ای جورا جناب اکرم مرا میکشد. ای بس کن خدایا، پیرمرد مرا هم میکشد، اما به این هم اکرم نبوده است. به خارج یا به کجای رفته است؟ راحت باش. وای رو نمیفهمی، مثل تنگم یکی میبروید. من نمیروم. من هم هیچ رفتن نمیخواهم، اما مجبورا میرویم. پیش درو. رفتی. مرا گوش کن. اگر جانت رو نجات دادن و کار کردن خواهی جواب ده. هدف پنهانی بر آن چی بود؟ چرا از پشت آن گردن بند هستید؟ در آن گردن بند چی است؟ یا خدایا، چی شد؟ چرا به دیوار نمیبرویی؟ نه، زهرا نباید از من شبهه کند. خب نباشد در رو کشا. کشا، این کار توست.
рақсуест беҳунар, але ба ман як калид дода буд. ту девона ҳастӣ магар? ин хел бошад чаро маро ба кор меандозӣ? хушам меояд ки туро кор фармоям. ман то замоне ки гарданбандро медуздам, ту ҳам аз хона баъзе чизҳоро дуздидан гир. чӣ дуздам? чӣ медонам, гулдон мулдон ягон чиз. гарданбандро танҳо надуздем, дигар чизҳоро низ дуздем ки зуҳро аз ман шубҳа накунад. шуд, тамом. روی وی توتی زهرا سیاه گریختن لازم گریختن دستر داو راه کرد خدا لعنت کنم بخیر بچه که دوست در آمد بخیر چی؟ چی خیر دوست کردیم خوب کنی؟ خیر خدایا از پشت این توتی ابله قریب بود که دستگیر می شدیم. نپرس اوف درد سر شد. از آن چخیل خلاص شدیم من؟ از آن توتی ابله روی نجات را من می دانم. این کار من است. کنی بینیم؟ رفته ба номи худованди бахшандаи меҳрубон. муҳтарам ҷамоат, имшом барои шумо дар бораи сабр ва таваккали ҳазрати нӯҳ алайҳиссалом қисса хоҳам кард иншоалло. қиссаи ҳазрати нӯҳ алайҳиссалом имон, сабр ва баъд аз як муҷодалаи боғайратона оромиш ва умедро барои мардум меомӯзонад. муҳтарам ҷамоат, пеш аз ҳазрати нӯҳ алайҳиссалом инсонҳо аз рӯи нафси бад пешрафта, аз роҳи дуруст канор рафта ба будҳо таъзим мекарданд. сарватмандон мисли коинони маъбади омон дар пушти будҳо пинҳон шуда хоҳишоти худро мисли имон таҷаллӣ дода мардумро фиреб мекарданд ва онҳоро барои худ ғулом ва хизматгор қарор доданд. ба ин бадахлоқҳо нигаред, будҳои онҳоро гирифта ба сарашон шикастан лозим. тавба астағфируллоҳ. муҳтарам ҷамоат, мардум мувофиқи хостаи ин гурӯҳ зиндагӣ мекарданд. худованд ба инсонҳое ки аз ҳад гузарониданд ва ба будҳо саҷда мекарданд ба мақсади хотиррасон кардани офаринишашон ба ҳазрати нӯҳ алайҳиссалом пайғамбарӣ насиб кард. ҳазрати нӯҳ мардумро ба роҳи дуруст даъват карда ва ба худованди якто имон оварданро омӯхт. ин боиси аз байн рафтани обрӯи сарватмандон ва шӯҳратмандону ғоратгарон гашта буд. аз ҳамин сабаб он коинони маъбадҳо бо ҳазрати нӯҳ ҷанги бузургро шурӯъ карданд. ба инҳо нигоҳ куна, нисбати ҳазрати нӯҳ ин кор раваст магар? шумо дин ва имон надоред? муҳтарам ҷамоат, ҳазрати нӯҳро сиёҳ карданд, аз мардум дур карданд ва барои ӯро дар назди одамҳо хор карданд ва мисли як ҷодугар нишон доданд. ӯро ҳамчун одами девона ки ӯ девона набуд ба мардум муаррифӣ карданд. ҳазрати нӯҳ бошад солҳо аз ин кор даст накашида, хаста нашуда инсонҳоро барои ҳақ даъват мекард. бо мурури замон қавм бо гурӯҳҳо ҷудо шуданд ва сарватмандону дороён нӯҳ алайҳиссаломро ба куштан таҳдид мекарданд. ҳазрати нӯҳ алайҳиссалом пир шуда буд, хаста шуда буд, дигар қуввате надошт ки тоқат кунад ва
ҳазрати нӯҳ алайҳиссалом ба худованд паноҳ бурда ва чунин дуо кард: эй худованд, дар баробари фитнаву фасоди инҳо маро ёрӣ кун. ҳукмро байни ман ва онҳо худат бибарор. ба ман ва муъминҳое ки ба ту имон доранд ёрӣ бирасон. чунин дуо кард. муҳтарам ҷамоат, дар қуръони карим худованди таоло ба дуои ҳазрати нӯҳ алайҳиссалом чунин ҷавоб гардонидааст: ғайр аз касоне ки аз қавми ту ба ту имон оварданд, дигар ҳеҷ кас имон намеорад. ба корҳои кардаи онҳо ғамгин мабош. бо амр ва кӯмаки мо дар баландии кӯҳ як киштие бисоз. муҳтарам ҷамоат, бинед, худованди таоло ба нӯҳ алайҳиссалом амр кард ки киштӣ бисозад, чунки тӯфоне ки барои нобудии золимон буд наздик шуда буд. нӯҳ алайҳиссалом ба киштисозӣ ки шурӯъ кард, қавмаш омада ӯро ҳамеша мазоқу масхара карда бо ҳам механдиданд. ин киштӣ дар болои кӯҳ чӣ кор мекунад? магар ақлатро хӯрдаӣ? обҳо чӣ хел ба боло меравад? охир ту пайғамбар будӣ, омада чӯбтарос шудӣ магар? чунин суханҳо мегуфтанд. ҳазрати нӯҳ алайҳиссалом ба ҳеҷ кас гӯш намедод ва иншооти киштиро мувофиқи амри худо итоат карда идома дода месохт. муҳтарам ҷамоат, вақте ки сохтмони киштӣ ба итмом расид, худованди таоло ба ҳазрати нӯҳ алайҳиссалом ва касоне ки ба ӯ имон оварданд ва аз ҳар ҳайвоне як ҷуфт ба киштӣ савор шуданро амр кард. рафта месанҷем. аслан гирем дар ин вақти шаб дар ин зери барф ту барин кӯдак бояд дар ҷойгоҳаш хоб кунад. охир чӣ кор кунам, мамаки полис хобам наомад. ой ширинаки мане, гӯш ки левин, дар ихи ҳавои хунук ту ҳайвони кӯдака берун мебурорӣ. ранги ҳамун канъони ҳайвоне. ам мардак чӣ хеле гапай? дар назди кӯдаки хеле гапора гап мезанӣ. беақли чӣ ту? бахшиши зиёд ҷонон, бахшиш зиёд. яке айданом биромад. канъони девона ки аст, мамаки полис? муҳим нест, як девона аст ку дар бораи ҳамун гап задам. ҳамаро мешунавӣ, ҳамаро медонӣ. маро гӯш кун, ин кор меояд? ту девона ҳастӣ. тӯтиро мисли хоби зимистон ба хоб мебарад. иншоалло, иншоалло. улал левент, шевқо суманро нигоҳ кун. вай ҷаноби калтакелас ҳам инҷо будааст. ба хайр аст, кадом шамонҳо шуморо ба инҷо овард? шавкат, сафсатагӯиро бас кун додарҷон. гуфтаи ман мешавад, аз маълимаи бону дур шав ва канъон кордор нашав. шояд ягон супориши дигар ҳам доред? гапи задаашро бин, бонуро раҳо кун. ин ишқ аст, ишқ. ба осонӣ раҳо карда намешавад. ишқи ман. ё худоё, дар ҳама ҷо ӯро мебинам. ба худо маълимаи бону гузашта истодааст. кадом бону? Бақа бира. илтимос ҳамин кӯдака нигоҳ кун, ман маълимаи бонуро бинам, тез мегам миём. ҳоли миём. ба куҷо меравӣ? эй! ман туро мешиносам. ба фикрам сомам ном дошти, ҳамин хел не? номи маро аз куҷо медонед? ман шуморо якум бор мебинам. чӣ кор карда истодам? ба ин духтарак гӯям ки ҳамон одами ниқобдор ман будам? вай акаи левинтат ба ман гуфт ки аз ҳамон фаҳмидам. номи шумо чӣ аст? номи ман аҳмад аст. пас чаро амаки шавкат номи шуморо картакелас гуфт? шавкат, ту ба комиссар левин чӣ мешавӣ кани бигӯ? охир ӯ амаки ман аст. амаки ҳақиқият? не, ӯ амаки полисам мешавад. модарам маро дар пеши амният партов куҷое рафт, аммо меояд. то омадани модарам дар хонаи амаки полисам зиндагӣ мекунам. падарат дар куҷост? ман майдаак будам, падарам ба кор рафт, то ҳол наомадааст. шумо духтар доред амакҷон? не, ман оиладор нестам.
شما مثل پدر من سرباز نیسته نه؟ یا خدایا سوال ها را ببین. نه نیستم، من استاد هستم. این خیلی باشد شما مجبور نیستید به دنیای دور روید. دخترتان همیشه شما را میبیند. بله میتواند بیند. بالا زنده اونا رو دستگیر کردن نتونستم. جناب احمد لبی شما در اینجا چیکار میکنید؟ یا اینکه این اونال از پس شما بود؟ جناب احمد این آدم دیوانه بود است. شما جانتون رو در زیر خطر نگذارید. من از پس شما دوسای محافظ میگذارم. میلش نیاز به محافظ نیست، من خودم رو محافظت میکنم. رحمت شیخان کجا رفت؟ من سومن رو به او امانت داده بودم. یک کاری تجلیش برآمد. سومن رو تا آمدنی او من نگاه کردم. رحمت خیر بیا رفتیم. سومن میرویم. چت رو گیرید. شوکت پرتافته رفت. شوکت دیوانه بود. شیرینه کم اکنون به خونه میریم. رفتیم. شام بخیر. در این شام زیبا یک بوسه میخواستم از شما خانم سومن. ها خیر رو رفتیم. شبی خوش جناب احمد. خیر. حضرت نوح و یارانش در کشتی منتظر بودند که یک و یک باره یک شمال شد. آسمان تاریک شد. ابرها به هر طرف پراکنده شدند. از آسمان تاریک صدای رعد و برق می آمد. همه را وحشت فرا گرفته بود. از آسمان قطره های باران می بارید. از زمین آبها برآمده. از همه طرف آبها بلند شدن گرفتند. محترم جماعت، نفرانی که کفر ورزیدن به کوه ها برآمدند ولی هیچ چیز فایده نکرد. حضرت نوح و یارانش که در کشتی بودند در امن و امان بودند. آبها بلند شدن می گرفتند و کشتی بالای آب برآمده شنا کردن را آغاز کرد. خوب شد به شما کافرها. حضرت نوح چند بار شما را آگاه کرد. اگر او را گوش میکردید این به سرتان نمی آمد. تمام. محترم جماعت، در همین زمان حضرت نوح پسرش را که به طرف کوه میدوید دید و با او چنین گفت: پسر جانم بیا با ما باش، به کشتی شین، با کافران مباش. گفت پسر حضرت نوح به پدرش گفت که من به کوه میبرایم، کوه مرا از آب نجات میدهد. در همین وقت جماعت مسلمین یک مقدار آب آمد و پسر حضرت نوح علیه السلام را در نزد چشمانش گرفته غرق نمود. این حادثه در نزد چشمان حضرت نوح علیه السلام رخ داد. برادران عزیز، از این قصه پندی که باید گیریم درسی روشن از جانب خدا است. انسان گرچند پسر پیغمبر هم باشد به خداوند تعالی ایمان نآورد قدر ندارد. انسان را در خانه آخرت قلب سلیم، ایمان مستحکم و عملهایش نجات میدهد. محترم جماعت، با قصه امان بر میگردیم. طوفان بلند شدن گرفت، کوه ها را زیر خود کرد، تمام زمین زیر آب مانده بود. غیر از حضرت نوح علیه السلام و یاران و همراهانش همه هلاک شدند. بعد از لحظه آسمان از باریدن ماند. آبهای زمین کم شد. کشتی حضرت نوح علیه السلام به بالای یک کوه برآمده و آنجا ایستاد. قوم حضرت نوح علیه السلام که به او ایمان آوردند گرسنه شده بودند. در بالای کوه برای خوردن چیزی نبود. با امر حضرت نوح علیه السلام توشه های گرفتهشان را یک جای جمع آورده و اولین بار در ماه عاشورا خوراک خوردند. چه خیلی که دیدید برادران همدینم، هدایت و ظفر به امر خدای تعالی وابستگی دارد. مسلمان ها از روی شماره کم بودند ولی به ظالمان غالب می آمدند و این اولین بار نیست. مهم این است که انسان ها برای امر خداوند را به جا آوردن و به دیگران رساندن غیرت کنند. محترم جماعت، وظیفه ما حقیقت را به میان گذاشتن و بر ریسمان خدا چنگ زدن و صبر کردن است. خداوند ما را نیز از جمله صابران و صالحان قرار دهد، هدایت کند، مثل حضرت نوح علیه السلام از ظالمان و گمراهان نجات دهد. آمین یا رب العالمین. خداوند تعالی دعاهای همه ما را قبول کند. آمین. زود باشو نر،
این کار را حل کنیم. به این هم دلم نشده ایستاده است که از زهرا گردنبند را دزدم. ای دیوانه، میخواهی زهرا بداند که گردنبند را کی از موزه دزدید؟ زود باشه که رفتیم. آرام باش. گذر. تو اون طرف بالا میروم. کنیمور بینم. چی کار میکنی؟ شد خدا لعنت کند. زود پیش درو ایستاد. ای سمی، سمکچه آرایشات های مرا دزدیدند. سمکه آرایشاتش رو دزدیدی؟ آخر تو نگفته بودی که همه چیز را بدزد؟ پاپوشی مرا هم دزدیدند. حرامی پاپوشی را در میزنی. دمت را گیر. چی گپ است؟ به خانه دوست در آمده زهرا. چی؟ گردنبنده دوستوی افلوس. نزن زهرا نزن، همینش نمیرسه. چی کار میکنی؟ سمی اینها رو پران. زود باش. البته زهرا جان میپرانم. ایستاد نشون بید. یگان به عقلی نکنید. سمی یا پران آنها رو یا این که به من بده سلاح رو. میپرانم زهرا جان، اما اول کنی نقاب هایشون رو کشند. همین خیلی اول بینیم کو کی هستند اینا. افلاس. زود پران. بکشید نقاب هایتون رو بکشید. حاضر شما رو میپرانم. نقاب هایتون رو وای کنید. بکشید.